رحت الطبيب العلل كودا أنا معتلي، لما النظر حالتي شاور أخوتي وهلي، قالهم ابنكم ترى بذا العشق مبتلي. قالوا له دكتور دكتور شوف القلب، قالوا له دكتور شوف القلب وبيا محب مختلي. قام الطبيب وفحص، قام الطبيب وفحص، لكن تبسم إلي، شدد هلي والربوع، شدد هلي والربع. دكتور دكتور شنو شبلي؟ قالهم لقيت القلب، قالهم لقيت القلب كل دقة ينبض علي علي.